فکراں ملدے نے بنی کارے لیکواں کساں رئیس ہے تھوڑ سگے دکھی بانواں تھئی کساں کیچے بند قربی گئے موسمار میڑے پر رات بان کھاگان بل رواں بادشاہ لوگا تو شوما نے بیجما میں وے گردارو بس کٹانا منگلا شاف گڑ دی گاوا چڑی گوستاول کہاں بانگا فجر وقتا حیدرآباد دا کھات کہاں بند کی پاک ماکتا سچے نی تاں تھی برے کوچا دات گندرگا جنگلاں ہشت وجہ دور کراچی پوجا جکتا کریم آباد اڈا ایرکفان دی سوں ٹریک سی زڑدیں لوٹ گئے ڈھیریں پیسواں گوشتا ماما مریض دیاں گما گال ورا چی مکان تے ہوش نے ہندا کو پرا تیلے بیار جاں بہن چو سود چینے نے صحیح نے چھ مرزے بنا چک پیسے بے سے مپچے دے دا کھات کا ہاں دا ایر کا ہے آخر تنگی نواب گوشتا ماما کنش تو رول لگا اگر پیسے بے سے بار گئے زالاں لے وساں گھمرو چیڑاں دست میں پارو کھوفگاں ارگیں سوزاں ڈوبرا ہوما دیں تگاں مونج امباروں زیادہ ہوں کینٹا تو لگا یہ غرب تیزالا سیاہ مندیری بھی سگاں جٹے نشتگاں لوگ آخر ریسیں تی منا نیرواں بیت اللہ درا درخواست دیاں خزاں بلی کہڑا گونگی کوئی معاف کان ارک دل نہیں گوبرا بلا سنج کان خود کلی سے مزلاں جوزی ہوش کان ہاں جی نا ایئرپورٹ تاں پھلوائے منا دسی ویدنا گو ہوے ٹوکا کھند سا باقی ڈرائیوراں ماما پیدلاں دیریں بیاترا مفتی کا براں زڑتگاں یاراں چابڑ تو داسا ہوٹلاں پھر سو لینا آڑتا پی آئی تڑاں براساں روش گڑدی کا ٹپ سا خیالاں فکراں کلے چے بھی ہاں راضی بیگا پیش ان اگواں کے اعلان افسراں گوشتی کھادگاں زیریں بیائے تکائی مسافراں جہاز سعودی چھنڈ گئے زریں بازراں مندا پیسو گھیٹا اندرا داخل بھی سگامڑا بول سا اردو ہے سنم جاؤ گے کہاں ماں بلوچیا دستا بیت اللہ رہا سچ کہتی ہو یاترا جیلا ماں کھنا گوشتا اور بندگاں دروگا گڑا تی زال شادے اکانٹ تھا وہ بیٹو کا یار میں بیسا پاشا گوشتی دا من نیا فازی تیگا آگری لڑکی سین کاندی سا گجرے منٹے بولگا وش نہیں جو ہاں دا تاڑ سو فوٹو لائے تھے ٹھپا کھادگاں اد گھنٹہ ایئرپورٹ نیما بھی سگاں نشتگاں جہازا چل سو گفتی آزما مکنا ٹوکے باورا بیارے مومنا جیسا دیر بھی شہرے گا بھی نشتگاں ہر پل ویجھیاں قیمتی نکھو میں گرا تکنا گزاں گوشتاں تاترین دیرا شاک بار گلا پیشا کشتگاں شاہ نے جو ہے مولسی روحا منصفاں شاید رائیا سونا سیر کساں دیری پگاں لنگڑے لافا پند ما کھندنا جساں واڑ تو تھوڑا شے گور میں کھڈا نہیں پھداں شاوسی ہلو گردنا چٹا داشفان ایک تو سدے مجنوں باندھی نواں بانگا ککڑے بانگا لاٹ کا دھمی زرد کاں گڑاک سے گوئی درد کا دوئیں گٹگاں زل شاہ نے جو ہے سیر کسا مشے بکلاں گوشتی من نیا رنڈی طرح نشتو تاڑگاں منا پاری مجنوں کوما پھولگاں دل بریں دوستاں تا دلیں سچے عاشقاں تھود میں چھما باز بھی مارے پھگاں ما سوچگاں روح تر شہر گے درمانے کھنا گوشتاں بھول گئے گڑ دو تھئی دوائیاں درہنوا منجلے درما تھئی گرا بالکل چینیاں منجلے درما گھمرو چیڑیا گرا آنکھو سلیمان نشتگیں کھٹنی سرام میکسی سودا چین بھی ہچو سوچنا جکنا ایدا مزلا کانا چیمکاں شاباش تھول تھی اندے تی برادری استے متشاں ہوٹلی تاڑیں شاکرندہ ککڑاں بیاریر کا آگا پیپسی زردیں بوتلاں گڑا چڑے کھٹا ونڈگو پوجا شوگلاں مادہ بٹ سٹنی کوڑوا لوڈا داسگا ہاں دا وقت کمیں نو دیر پی آئی چین کھاں ورتیات کا جدہ تیار بنزیریں سنبھلا اولسو جہازا کھمڑو دیما بھی سگاں جک سو لینا بھش بھشی گا گھسکگاں سوچتا روحا تک سواں پاسارواں لٹ چھڑتا چک تو پشتا اشتگاں اے ہمار وگے فاولے خطا چکنا یہ سعودی ہیں سمجھ گئی پاکستان وہاں دیم لکھیں تو بھش بھشی گا رفتگاں پاس مادہ سا گووسی وارا نمبران دردری گھیٹا آت کو سارا بھی سگاں چوروی دو سے خام خا گٹا کفتگاں ہاں دا پاس میں زد تو چند تو رائی بھی سگاں اڑا ہوا بسا زورتگاں ہر ماڑ تگاں پیسو بیت اللہ درا توبہ کشتگاں اڑا مدینہ وٹ سے تیاری رفتگاں خیر میری گا مرکزاں کلاں گوستگاں روز پیشی نو مدنی شارہ کاتگاں تکبیر بھی گو جماعتہ شامل بھی سگاں یس پہ ٹکوں بانگا ساگی گاڑ تگاں آت کو ہر ماں دوڑ سے کلیں چکراں بوت کو ایرم جربسی پیشی سٹ ساں چینیا بولی چل گو عربی ایدنا دیسیں ٹیکسی والا مرد پٹھاڑے کورستان زیر جار شیدہ برگ سالائے جبلان صوفی خیر بشکے نشک ماں پیشا گفتگا راضی بے دھڑکی جات کو پھریں تھے سلام برادر لوٹتے سالے بانگوا بدوئے لوٹتے سالے بانگوا بیائے لازمائے گھٹ پیشی آت کشیاں بیجماں زورتگوں یارا دیکھتے لہڑاں جنگلاں سٹ تی برا دس وہ رائے الکہاں ماں پی جبلا پوڑا ناشفا برا بھی سگاں دا کو کراں بس اگرند زین ہیارو واج چڑاں کھشو گو گواسے پالوا پیروشتا منا شاف گو چما ٹپستا ٹھیڑا نہیں ولاں بانگا دیمی رہنگا سہرا بھی سگاں دادی سان فوج میں ریشنی بنا نزدیک ہو تمام رسولات ریٹتا شافی چاکرانی گو ہمتا گوشتی گو دا آواز شے اندازان درا زیر میں مردان ایر کان جبلاں برا
رنگریسی کا دیر پیر انڈا من تھا مردما سائے سو چڑھ تو بدو موٹرا جھر سولائنا دیکھ سی کھرگی رہن گا جبلا شیر آئے سی تمبوئے گرا وستی یہ کل بلوشیوں ظاہر ہیں اس بات ہیں ہوگا جی ہے مندا سنگ تے دیسا نواب فول سو دو کھنی ولا مڑ بلوچی دس گا چینے سے مزاد روکے اکلا موٹرا منا ڈھلا لگ سا دومی بازل ساو یار کھڑو بھی گا نندگا سیمی تاڑ تو چھوڑتا گڑک سی اجما ایک وا دے ملانا دا چارمی دانا ایک سی واہو کریز گریں جورن درمنا ماخصو نوخے مصرو فجنے اڑتا مقصد روح شب کے گھیٹا گومڑا بول سو عربی دسو چی اندرا پاک رازیو مہربان بیسا بادشاہ کشتا ربا سینے آتا پلوشتا سنگ تے دیسیں لڑکان آیات کا کھند سو یارا گو سرا کیا بول سا دائی مڑے ہلکا کفت گئے برے جنگلا مشامئی گرا جزوں سنگ تا جوائنے سلا کھول سے خیمہ نشتگوں کھٹنی سرا سڑ جہاں ٹیکاں پشت میں گرما سوت کا شربتیں آفاں جگ پھوری گات کا چاہی تلا جیر کسیار تو میں گرا روش گڑ دیگا مدا سکوں وٹ گو برادرہ بیگا دیری گا وہاں منظور آت کا ادا بیاں جلدی کا باز بالاں گردگا موڑ سو گاڑی دیر منظورہ بول سا پیری میرے آنش کنے ٹوکے میں دفاع حکومتے دی سا دھیاں کنے دسے میں دماغ وشتا منظور خان جوز چپی کا فکران بل دے لیک وابراس ما جوازہ تا بانگ بھی درائے سٹ توڑ سکے تانگو رب پجیے سنگتا چک سو گاڑی وستو شیرہ ٹنلا دھور ہویا آڑ تو سچے قادرہ سیش پر یش پہ روشے بھی سو منظور خان گرا روش گڈی وہ پولک سے رندہ سوارگا شار برا میلان کو خلیفہ بھازرا ہوک تو جلدی ماک خیر بالش کرا گوشتے منزلہ جمبورا زی موکالو سفرار تو عرفہ سجنا پاکا میل سا فیش فاروشا نشتا پارٹیا جوزگا دزور و دعوتاں خوش خیراتاں انتہا بیتا ملاقات غازی سنگتی کردیات کا گڑات شپدا بیمانی تو غصے گئے مزے ہیں ایشو حرکتا شغلی پولوں فیض چینی سے نندگا روش پیشینو چوروے دو سیات کا گوشتی ماما شغلی اکتے ہیں رکھائے میں وسے میں اسے مختیار ماں سے ارکشے سودا لگ سا مچو دل بنا خوشی گا نواب کو مرکا ہوکتا وہ ترستے گا پوجی تو ہلکا مسگر کشتا ویسے ماں براس دیتا رنگلی ڈھیریں دا سگا بازوں لیکوا گو ریفلیں چما کاشو انسان دلا شیتی رات مو سائی صدر کچارے نے بزگلا گوشتاوں ماں دوست دا ہوکا شاس دی ودیں دستا متی چیلو ٹرانسار چو ربا میلتا دا ٹبرا خیمہ حلق نزی کارڈتا برات جھٹے لاند میں رنی پھیر وہ زردیں ڈوبرا گوشتاں ترا بادشاہ پھیری چرنی کونڈرانی ولا کھولیں تو یاکڑاں کھشا ارمنا موقع لگتا گوڑا مار مگ چارے تاغازی ہمیں جیزاں ایک وا برات روشا جنگلا بیساں کات کا لوگا بیگا جھٹے رنگلی لوڑے رسولہ خان واشامی چکرا جی انڈونیشیت خام خواہ کارتر سنگتا گوڑا من دلا گوشتا کار نہیں بھی گو سیاستا من غشا نیرنو بندو الزامی بیہیا یہ آخرہ کھاؤں خود ہیلا کن وقت کا برات میں وے لیاں ٹپ تا رندہ ساشما جی تو نواب بے نصیب گاروں بھی تو میں لے وہاں بگا یہ بڑا برات گوشتا مرنوان کھاشی ود دفاع دی ہے یہ بیکاریں تھوڑ سکیں سعودی حکومتا ہستیں گنگائے کھتنے ٹوکے بولگا مختیں چورائے چوکنو آچو سے آگا دیسان دا حال کنارا زی میں گرا نیاؤں چرگا بیڑگوں بوتاں دارگوں تیرا زی رکھا گوشتا میں سے گا عشق پورا اسرو مال کشنتوں بے خدا بانگے پاگے گا چاہ میں جوڑیں تو وارتا دیسان دا غازی ہما ساگی زبڑیں رنے آئلو ڈنات کا گوشتی کب میزاں تھی گرے دیں کا شگلا گوشتا ماروان ٹھیکیں بیارے صاحبہ دیا والا گوشتی لین فلوس معافی تالی اشارہ آخرہ دما واسه ما گوی دا سگون دا چکرا نواب خبریں رنی بھی سگیں ہلکے سربرا ہڑگواں زڑتی لوٹ گئے ذرا چھ سرا دونے چھڑتات کے تر تو میں گرا ورسان جاتا بیت اللہ خود دیکھیں تیر آخرہ در پندری عمال چاریں تا منگڑا منا خبر نیستیں ومنا گوشتا برادرائی لاند ویرنا دست میں گفتو گھٹتا گوڑا بزگلا بیماری کتا سودا کھنتا موکلائیں تو بھی سگوں ہلکاں اسفانی ہم ہلکاں آس لگی میں گندگا نشتگی مچیا پیلے التجا آخری گالان داریں دل گوشا شیپ پدان وہاں کیکتا سمجھے منا عشق سوگن دے رنگلا سائی طلاقے نوارک مکسی تکتا براسان ایدا پردے سے ماں کنوگن چو شغلا یکی دل نہیل بھی سا کار چینستو پھولگا دمی بھی سگن جھکا آدوانا جفرا جہل بڑزگا تاڑسان وادی کھادرا ترسود تک سان عرفا ہیلا اللہ یاسرا بیگا بدوئے آڑتا ربا دیگرا گوشتی مارا ابگائیں دھین رجالے شغلا ماں ہواں بیگی کار دے گھنٹا اکتا بدو خوش بھی ذات کو سودا لگتا دے 2 مہینے وقت واضح تحیرتا زینی و پیریات کو بدو پھرتا
زینیو پیریات کو بدو پھٹتا وقتی میں ہوش بھائی گے مڑ گرگونتی ہجنا تھا برا شیدا کار چینج سے میں گرا وقتا تے سرنا ہسو شا بورنا گو کا گڑ دینا نی گرمیاں مکنا تھا پلوار کا شک تو نہیں جمبی سو بار گیر ایک خدا حافظ اوکے